بھر تے رکھ ڳئے نا۔ جی ہاں سر، جی ہاں۔ ݙے ثواب کھٹیندا پئے جو مسافر تھوں جو۔ علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ امید کریندا ٹھیک ہوسو، اللہ دے کرم نال۔ میں محمد عمران تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ارسلان ولاگ۔ دوستو، اساں ہیں ٹائم اساں ولا ہوں دکان تے تشریف گھن آیوں۔ اساں لمبے ٹور تے ویندے پیوں۔ چاچا کتھاں ڄلدے پیو؟ چاچے نے پچھدوں۔ روجھان۔ روجھان شہر ڄلدے پیوں تے ݙینہہ گرم ہے تے چھڑا ریت تے مٹی ہے تے ونڄݨا کائنا، بس مجبوری ہے، شادی تے ویندے پیوں۔ ونڄݨا پئے ڳئے۔ فصل دے اتوں موسم ہے، کٹائیاں شروع ہن۔ چلو انشاءاللہ ڄلدوں شادی تے، تساں کوں ماحول ݙکھویسوں۔ طوطا بھائی وی ڄلدا پئے، بیٹھے وے۔ سارے دکان والے۔ سنگتی ساتھی جیڑھے آوݨے ہن، او وی آ ڳئے۔ وݙا رحیم بھائی تے ہݨ ڄلدے پیوں شادی تے انشاءاللہ، تے اتھے ہی ہݨ ماحول تساں کوں رستے دا ماحول چیک کرویساں۔ ٻی ڳالھ جیڑھی نا، اے ݙیکھو، اے متیرے وی لہے ہن وے۔ اڳوں دریا تے ڄلدے پیوں، تساں کوں میں متیرے چیک کرویساں۔ متیرے جیڑھے نا، اے بندہ پٹی ودے۔ تے ولدڑ متیرے انشاءاللہ ولا کھمسوں، جیڑھا واپسی کریسوں نا، تے واپسی جیڑھے نا یو کریسوں، کھمسوں صحیح، تے ولا اے ولاگ ہی بݨیسوں۔ تے ہݨ ڄلدے پیوں، صادق بھائی ہݨ آ ڳئے شادی تے، ہݨ ڄلدے پیوں تساں۔ ہاں، تے گرمی وی ہے تے ݙینہہ وی ہے، تے بوتل کوک ہی آ ڳئی، پہلے چیک گھنوں۔ چرچے تھیندے پئے میرے چاچے دے سئیں اڄ۔ ماشاءاللہ۔ جام جاڑو خان دے۔ اے نال میرے تے ہی میں ویندے ولاگ بݨیساں رہندا تے خرچے میں تے کریساں رہندا، ٹھردا کھڑے اصل نال ایمان دے۔ چاچا ڄلو سئیں۔ ٻہو سئیں، ٻہو، ݙینہہ جیڑھے نا گرم تھی ڳئے۔ کہ جو نا پل جیڑھے نا دریا سندھ والی ٹٹ ڳئی ہے، جیڑھی سٹیل دی پل ہے۔ ولا ساکوں ٻیڑی تے ونڄݨا پئے ویسے۔ حالی پتہ کائنی، رستے دے وچ ویندے پیوں، انشاءاللہ رستہ وی کافی سارا خراب ہے، ریت ہے سارے پہ۔ تے انشاءاللہ سارے چینل کوں سبسکرائب نہ وے کیتا تے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا اڄ دے مزیدار ویڈیو کریندے شروع، تے تساں کوں رستے دا ماحول ݙکھویساں رہندا۔ ݙکھویساں ڄلدا، سوری۔ ٹھیک ہے نا؟ تے ݙینہہ یار اڄ کافی سارا سخت ہے۔ فائنلی ہیں ٹائم اساں نا دریا جیڑھی سندھ دی پل جیڑھی نا شیخ زاید بݨیندا پیا نا، ہوں پل تے اساں کھڑوں، سنگتی جیڑھے پچھوں آندے پئے ہن۔ تے میں آکھیا چلو اساں اتھاں جیڑھا نا تساں کوں دریا دا ماحول سندھ دا کروا گھنوں، ایݙے گھنو۔ اے تلو سارے دریا ہے، اتھوں میں ٹپا ماراں نا، ولا پتہ کتھاں ونڄ نکلساں۔ اݙے ہی اپݨے گھر ݙے۔ تاراں نہ بھلے میں۔ او پتھر سامݨے پئے نا، تساں کوں میں زوم کر تے ݙکھینداں۔ اے دریا سندھ جیڑھا نا، اے پتھر پئے وے۔ حالی دریا جیڑھا نا فی الحال نہیں چلدا کھڑے، ولا ایہو دریا جیڑھا نا تلوں چلسے ہیندے۔ پتھر سائیڈ توں ضرور لیندے پئے۔ دی ماشاءاللہ ول وی ݙیکھ گھنو، اے متیرے جیڑھے نا تیار تھی ڳئے، فل وچ وچ نظردے پئن، پورے پئن وچ۔ او ٹرالیاں آیاں کھڑیاں ہن، اے ول متیرے کٹائے، اتھوں اے جیڑھے نا کٹائیاں، میں سمجھو کماد دیاں کٹائیاں کریندن نا، ایندی ول جیڑھے نا شروع تھیندی پئی ہے، اے ول شروع تھی ڳئے۔ پچھدو نا ہݨ جیڑھے رستے تے ودوں نا، دل کریندی تھی میں چپ کر تے پلتھی مار تے ٻاہر ہاں۔ واہ واہ، اتھاں ماحول بݨیا پئے، نال پاݨی ہے تھوڑا جیہا، تے ولا وی آئی پی رستہ بݨیا پئے۔ ہے ہک دڑی ایہا صرف۔ اللہ پاک دعا کریسو صحیح سلامت اساں پڄ ونڄوں شادی تے۔ تے ہݨ انشاءاللہ دوستو ولا ملسوں پکے تے، جتھاں روڈ امسے نا اتھاں ہی یار چھنڈ پھوک کریسوں تے ٹریہہ نمبر توں پاݨی کنوں جتنا ٹریہہ لڳی ڄلدی ہے نا۔ اے سچی پچھو اگر خدا نہ خواستہ رستے وچ موٹر سائیکل والے پاݨی ݙیکھ گھنو، اے سیف الملوک جھیل وی ہے، ٹھیک ہے۔ اگر خدا نہ خواستہ اگر تساݙا موٹر سائیکل پنچر تھی ڳئے یا کوئی خرابی تھی ڳئی ہے، ولا سر تے چا تے ونڄو تے ݙاڈھے ہو، باقی ولا موٹر سائیکل دی دکان شکان کائنی پئے بݨواوݨ دے نال اتھاں۔ او دعا کرو صحیح سلامت جیڑھا نا، تاں پڄ ونڄوں ݙہیں شادی والے پاسے، کیا اساں پکے تے پڄ ونڄوں۔ ٹریہہ کنوں مرداں۔ موٹر سائیکل انہاں دا بہوں آیا۔ او چڑھے ودے نو۔ اتنی ریت وچ موٹر سائیکل دی ہݨ کیا نہیں۔ چھڑا ریت ہے، ایہو شکر جو نلکا پاݨی دا ایہو ہا پیا تے پاݨی ٹھوکا پی ڳئے سے۔ میرے کوں تاں ہاں موٹے چا ڳئی، ایمان نال پیا دا بس۔ ہائے ہائے، اے جتیاں ݙیکھ بھریج ڳئن ریت کنوں۔ تھک پیوں یار، آ تھک پیوں۔ جیڑھا رستہ ہے نا، نہ پچھو ٻیا کیا۔ ہک تاں موٹر سائیکل جیڑھے نا، پر او ٻیڑی تے چڑھن سے اڳوں والا او تے لہیندے پیوں۔ لہݨ دا رستہ ہی کائنی، تھک پیوں۔ ساہ چڑھ ڳئے۔ ساہ کیوں چڑھ ڳئے پتہ ہی ہے؟ جیڑھی ریت ہے نا، اتھے بس نہ پچھو ٻیا کیا۔ دریا دا وزٹ کر گھنو۔ تے ہݨ ڄلدے اڳوں۔ کوک شوک پیندوں، گرمی تھی ڳئی ہے۔ اتھوں کچے کنے تھی تے ہݨ اساں پکے تے تشریف گھن آیوں۔ اے نال تساں کوں نظردا پیا ہوسے، اے ٻن، اے ٻن ہے جیڑھی نا روڈ ہے، او ݙٹھے موٹر سائیکل زکاٹ کیتی ویندے ہن۔ بس روڈ تے پڄ ڳیوں صحیح سلامت۔ سنگتی پچھوں ودن، آ ونڄن تے تریہہ وی لڳی ہے تے کوک شوک وی پیندوں جو لڳوں۔ تے دوستو، اساں اتھوں روانہ تھیسے تقریباً 3 وڄے، تے ہݨ 4:30 the time تھی ڳئے۔ 1.5 گھنٹہ ساکوں سفر تے لڳ ڳئے، کیوں جو رستہ جو خراب ہا، ولا ایویں تھیوݨا ہا۔ تے انشاءاللہ ہݨ صحیح سلامت اساں شاد تے پڄ ویسوں تقریباً ادھے گھنٹے تائیں۔ اللہ صحیح سلامت جیڑھے نا سنگتی پچھوں پڄ ڳئے۔ تے سفر دا حال جو کیویں سفر آ تے کیویں رستہ؟ وݙا پیارا جی۔ ہائے، رل پیوں نال ایمان، مٹی خاک دی۔ ݙیکھ گھنو، اے جھڳڑی بݨی کھڑی ہے، تساں کوں ایندا وزٹ کروا گھناں۔ اے ماٹا جیڑھا نا بھریا رکھے پاݨی دا، ثواب دی خاطر جیڑھا پتہ نہیں ہݨ کون بھر تے رکھ ڳئے۔ اللہ پاک ایکوں ثواب وی ݙیوے تے اللہ پاک ایکوں ترقیاں ݙیوے۔ ثواب دی خاطر پاݨی بھر تے رکھ ڳئے نا۔ جی ہاں سر، جی ہاں۔ ݙے ثواب کھٹیندا پئے، جو مسافر تھوں جو ٹپے نے تو پاݨی پیندے ونڄن۔ ہاں، پاݨی پی کے ونڄن۔ دوستو، اساں فائنلی نا ہݨ ہیں ٹائم اپݨے گھر پڄ ڳیوں۔ ہوں دکان تے جتھوں شروع کیتی اسی ویڈیو، اتھے ہی پڄ ڳیوں۔ رات اتھے ہی رہ ڳیوں۔ اتھاں وی لاؤ کینسے بڑھایا۔ کپڑا تاں مار منہ۔ منہ کوں کپڑا، وے تڑ کردا ونڄ۔ استاد جیڑھا رستہ ہے نا، کیویں ہے تو رستہ ایمان لو۔ ہوئے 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 ہوئے، واہ رستہ، واہ۔ استاد ٹر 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 تھک ڳیوں۔ اے نہ لتاں تھیندین تے نہ ٻانہاں تھیندین، کیوں جو اتنی ریت ہے نا، ہاں۔ بس پچھو ہی نہ۔ سکون آ ڳئے۔ تے ہݨ گھر رات جھمر ہی لوائی میں، جھمراں شمراں دی بڑائی ویڈیو کہنا بڑائی، باقی جھمراں ݙاڈھیاں کھیݙیوں یار۔ ہاں۔ تے دوستو، اتھے ہݨ ویڈیو دا اینڈ کریندے پیوں، کیوں جو صحیح سلامت اساں گھر پڄ ڳیوں تے ہݨ تڑ کرسوں، فریشمنٹ تھیسوں تے ہݨ سکون کریسوں۔ رات تقریباً 12 وڄے تائیں جھمراں کھیݙیوں، بڑیاں پھیرن تن سے۔ شادی ساݙے چاچے دی ہے، کیوں جو اساݙا او چاچا ہے نا، اسی شادی تے ڳئے سے۔ اتھے ہی ویڈیو دا اینڈ کریندے پیوں، تے امید کریندوں تساں کوں ویڈیو اچھی لڳی ہوسے۔ اگر ویڈیو اچھی لڳی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے گھنٹی دا بٹن ضرور دبا گھنو، جو ولا انشاءاللہ ملسوں نویں ویڈیو دے نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اچھا دوستو، ݙیکھ گھنو، چاچا میرا تھک ڳئے شودا، ݙٹھے وے، تھکیڑے ای ہوندن وے، شودا سم ڳئے۔